ولد سلاسة نجا مدهانية بزبل شميو جزاق العنتون نأسنتون نحلفهم أبقال صحوحات دما شمو ناب سبحات تغيرهم كاتيلو دما أبوي زبل ساقوا تواهيبهم ناستات 10 عامتات أبوهم برحوحات زنبرم أبطفلالي صفحتات حلفنا تمديبو زمرحم أبوي سبحات نجام مثل لسان حوحات وين فليك على متيق كايدوم أتك على متيق سفيحيهم وين أبوي سبحات أبقو دايت امدو زهابوري توغن قوري توتي ولم أبوي سبحات أبتك على متيق مسافنتم حرام نبيهر بيرسباتن حزبتاتين إثيوبيا يتكاملو زنبرو صرفتات الإلالهم دحر ودكات سرعة درجي أب إثيوبيا زحشلوت متيو منبارو حزي إثيوبيا أبجاف مبتتان مهلوا يزغلص أبوي زبل ساقوا منن بخمين زهابون أبتك على متيق جليص ولم هوحات أبي أحمد كودق مزسرو حيلتات حبابيرو كالس كم زلو دم حبير اللهم حزز اللو بدبرتيون قبر ميكائيل زمرح وحاتون كتقر كم زلو قميتهم بزعبا جيتاتشو أبال مأكلاو كوميتي قينو نكمرت متقامو حزنتاي كم سمعون قليص اللهم ليتنانت جنرال تصادق عن قبر تنسايت أميتون أبوي سبحات نقات زاريب اللهم أبوي سبحات مثل لسان حوحات وين زكايدوك على متيق أب متيهت وين حتى مسكرم خلتشن 10 شمونتنا متمرت تحتيمو زوت أخوينو زاقيد كاب منجتات نازر خبنا حبريتا أب قداي تمدون جيتاتشو دان زتزاربو غنا تغوريص وصيالهم اتوم استغورص حبريتات انتا يوم زبل كاب منጭታትና الرخيبنا لنا كبرات تخاتلتي لاندا ريبورت نلومي ابوي سبحات نغا ابوانا كونتات زهابو مبرهن ابتي قال متيق دما كاب متيهت تغوريص وصيو كاب منጭታትና زرخبنا حبريتا حيزنا لكم قريبنا لنا ازي channel لايك شير سبسكرايب بمغبار مدلاواتنا قديمم كبصحوم كتغبرو نحاتت أب ورحت حساس كل تشحن 14 عامة مرت كاب ما أسرت سرعات بالتسجنا استفتح أبوي سبحات نجم نايكل عليه تسجم أجات إمو أب حكمنا تانيهم نسبة لتحكمنا دما ناب هاجر أمريكا خيدو أبو ناتقة يركب كالي توسخي تسجمت عنا كم زي باللي يزجلت زي ودتيس عامة بوليتيكيا أب جزاجر لي أب إرترا حزمو أب زبها العديم مسبت أوتو زخدة سبحات نجا أتقطع تعداد بزوح به زي بلا سبيتي أتعداد غخا شنكف زبلة عدمي خاون عبي مسلي لا نقيفاتهم سبحاتي لهم نعخاز مرتو أمرار حد ما يقدم نعخاز مرتو الدبون كنباري روينا إلى وسخام دحرسو السنة ما نسبحات حويسو تقارلتي تحييت اللولو أبز نبر الأوان أتاسبيتي نعبوي سبحات إلى تانا هازمو سبيتي تصويعاتهم كاب الشعوان جمير دما أبوي زبل ساقوا تبيقوام أبوي سبحات نقا بفولي أبوانا وقدايت أميتو نلسان حوحات وين أبزهاب مبرهي وين أبرتاو قالسن لمعاتن استقال سيب بمبال حزون أب قالسي تقراي إلوون قالسي إثيوبيا تعنازلو فتحون آونتاون قالسي سلتكايدو يمسجنكم إلوم أتلسان ودب حوحات أب تقراي بحافشا دما أب إثيوبيا يقبرولو نزبالو قالسي بمسجاني جميرهم أب قزافي دالاو سرعات ليهيك أمحارا سماين مدرن بعلو كم زفتر غيرو زحسب نخالي حزبي نعيقو أواردو مورال حزبي سبر صياف صرفتات تنبيه قومال لزاي دونقورو زبلون كالو صرفتات يتقم نيرو يلوم هاجرات زمناو مهرتات ناب كالو تعدتات سدد اب زغبرال الوان ኢትዮጵያ ግን ብዝል ዓለመጠን ባሪያ ኤክስፖርት ትገብር ነይራይሉም 17 ዓመት ተኻይደ አንጻር ደርግ ቃልሱን ንሱን ብጾቱን መሪሖም አዊቶሞ ብድሕርቲ ዓወቲ ብለቦይ ስብሓት ኣብ ኢትዮጵያ ተራእዩ ተሰሚዑ ዘይፈልጥ ልምዓት ሰላምን ዲሞክራሲን አምጺና ክብል ተዛሪቦም ይሄወደግ ብስሩሑ ዕግበት እና ተሰምዖ ስለዝመጸ እቲ ስርዓት ብልጽግና ክመጽ ምቹ ኩነታት ተፈጢሩሉም ሐዚ ኢትዮጵያ ንዓለም መዓስ ትበጽሓ ዘይኮነስ ከምተ በሐጎታትና ንሽሕ ዓመታት ዝደቀሱ 2000 ዓመት ንድሕሪት ዝምልሰና ኢሉም ኣብ ኢትዮጵያ ስርዓታው ስግግር እንተ ዘይተኻይዱ ብሄራት ሕድሕዶም ክዋጉ ይኽእሉ እዮም ክብል ድማ ቀጻሊ ግምት ወቀሚጡም بتوسخ دما نايدق حيلتاتون مسابوشت زلو حيلتات زوغنو كم زلو يتزاريبم اب ኢትዮጵያ بمرጫት ወዳዲር ካን مسعار اتحزلو بورد مرጻ ኢትዮጵያ عدل زيه بمخانو كغير يغبايلو እዚ بورد مرጻ امامو زيفلط لوخوز زنقع بولቀ ሰባት ዝተጠምዘዘ ይክብል ተዛሪቡም عد تطف يا زلا يترف عبي هاغراو تكال زخونه بورد مرጻ ኢትዮጵያ ናይ ሸቀጣ ሸቀጥ ካልውን ናይ ዓርሱ ረቋሒ አለው ወይሉ በዚ ድማ اتحزلو بورد مرጻ كغير كم زلو ይጸውዑም حوحات اب كم زبل كونتات صلاء كنكي فتاو كبزح يغبا فتاو انتبزح ناي صلاء خا صلاء دما يبزح يلوم حزب تግራይ اب افريكا بزح فتاو لو زبل بوي سبحات ابين اساياسن صر افريكا امبال فتاو خان صلاء خان فليخا مخاد يدل يلوم بزخونه يخون معقني صر ابي زغبر منقسقاس كتابع لو قالس اونغ يخون قالس فانو كتابعن
كندقفون لنا يلو أبوي سبحات نقام بزي حفرة حنكتن بدفرة فتاو كنتر لنا بمبال مسؤولان فانون ركب كجبر كمزلو يتزاربهم فانو لموز بانديرا إثيوبيا زتقامو زمسرتو مبراجيد كفلات السراويت كورن ازتاتن بشم مسافن تزسيوميام تصرفيو دال مخانو زقلت أبوي سبحات مزيوميو كنت حقاقزي قبا أزبلم جنبر حرنا تقرأي اتوزنو تصرى مسفل خاص منقشات تقرأي ودي جبهة يوصلاتشو جنبر حرنا تقرأي له الآن رفورت ألات بمسحباتشن لا يتألات جنبر حرنا تقرأي بتقرأي وستي من كساكس لا تقرأي بتشا مبت تتاقرالو يمين اندوم كإرترا تقرأي تناقرين برا راسو يشال عند ريبابليك أنا تاكتيك القط ما سارة مسفل النت يلو للجمل البرنامج قبّانيا شلازي قهات مانو وين غيره كيلف ما تفات لمن لزوم ما براشو أتلاچوچو ناتفات طلعت نوكو طلعت سله بمجمرياو ቻፕተር የተጻፈ በመጀመሪያው ቃል ትግላችን ጸረ መስፍንነት ይላል ነምበር 1 مسكرم إسران كلتشن عصر شمونتن عام تمرت منستر قدات وصا إثيوبيا نابود حورات هاجرات بصحافو دبدب منجستي إيرتران حوحاتن أب قرب أوان أب كل لم حركة مولديا نمحز بعد قعد فعنو استخايدة متقعتي تساتي ميبل هبتو قداي حوحات بزحاب ملاش منجستي إثيوبيا نحاسوت كستات أبلع الحوحات مقرب تخرت عالم لخ محبرسة بنمقيار يسرح الليلي نقدم منستر أبي أحمد عبودي يولو زخصصوا بوي سبحات إذا مراحي حزب تجراي كتفي إزدلي نعنا كيتفا كنبر أيدلن كبليو تزاريبو زرب أبي أحمد أي حرقنن كل جزء تسبيز جاب رأيه زبالة أبوي سبحات بوجن حوحات كنا مدلاو مقبار كم زجب أي جليتو نا أبي نمودا زك على سحالتات حبير كمسرحيو أمارات إلهم أبو دامر حوحات أبزحاب مبرهد ما حوحات كحدثت قلبنا حزب كمالي جبايلهم حوحات أفيو بريسو مبالي كالن كوين جنا كابز نبركمنا نكيو يبل أب مريحنا زلوا أكل زخالي زي كعلي سال زتشغله يتعال زبالة أتقديم أمرارها حوحات نأمرارها ما أكلاو كوميتي تودب فليو أبالات كوميتي كك على صوت أويعم استشخله زبالة أمرارها حوحات بقلطوف بزيك المخونات كإلن كباررنا اللويلون بقلطوفن بزيك المخونات كبارر اللو زبالة استشخله أمرارها حوحات كنا إنما المخانم بشما يترحن حوحات فتاويون تلايون كفلي قباء زبالة بوي سبحات أب حوحات جزياو من محدارن وشتاو تصريت ككايد اللويلون أب قداي تتكاتي ما أكلاو كوميتي حوحات مالتون ناباي ولدو ጸጋይ በርሀ ቴድሮስ ሓጎስ አባድ ዘሞን ዘለው ተማኮ ተባሂሎም ጽውዑ ገዳይም አመራርሓ ሕወሓት እቲ መጽሔት ምስ ብልጽግና ዝወገኑ ዝበለም ኮይኑ ኣብዚ ጉዳይ ድማ ርእይቶ ቦይ ስብሓት ሓቲቱ እዩ ኣብ 2010 ዓመተ ምህረት አብይ አሕመድ ሓወሓዊ ይሸተተ ዝነበረሉ ምስ ሓይሉ እናሃለወ ምዘይን ሰርሐን ኢሎም መድረኽ ረጊጾም ዝወፁ እዮም ሓዚ ኣብ ኣጋ ፀሓይ ዓራርቦ ከመውት ምስ በለ ኣብ እግሪ ወዲቆም ሰጊዶም እዚ ድማ ዴስፖቲዝም ዝበሃል ጽንሰ ሓሳብ ኣሎ ሓለቓ ካይመውት ከም ዘሎ እናፈለጥካ ተቐርቦ ቀሪብካ ድማ ስልጣን መንጥሎ ተበለጾ ዝብል ኣመሪዩ ይኽተሉ ዘለው ኢሉ ኣቦይ ስብሓት ዴስፖቲዝም ማለት ከም ተቦይ ስብሓት ዝበለው ይወድቕን ዘሎ ስርዓት ምግልጋል ቀሪብካ ድማ ስልጣን ምምንጣል ዘይኮነስ ሓደ ውልቀ ሰብ ኩሉ ስልጣን ኣምሪሩ ጨቋናይ በዝባዛይ ብዝኾነ ኣገባብ ተሓታትነት ዘይብሉ ልዕሊ ሕጊ ኮይኑ እንትገዝእ ዝወሃብ ውሽም እዩ ካብቶም ብዙሓት ዓይነት ውልቀ ምልካዊ ስርዓት ድማ ሓደ እዩ ዴስፖቲዝም ጀነራል ጻድቃን ካብ 1993 ዓመተ ምህረት ጀሚሩ ንትካል ስለያ ኣሜሪካ ይሰርሕ እዩ ዘሎ አብይ አሕመድ ድማ 2010 ኢሉ ንኽልቲኦም ዘራኸቦም ገመድ ኣይተበጠሰን ክብል ቅድሚ ሕዚ ዝተዛረቡ ሓሳብ አቦይ ስብሓት ነጋ ደጊም ወይም ፖሊት ቢሮውን ከማኸለኩም ዲው ፖሊት ቢሮሎ ተዓሰው TDF ውን አለው ሓረረ ኸልተ አሲያይ ዘርፎር ውሽጣው ድኽመት ተዘይሉ ዚአተም አቦይ ስብሓት ካልእ ዝተዛረበሉ ብዛዕባ ጌታቸው ረዳ እዩ ጌታቸው አባል ማዕከላዊ ኮሚቴ ሕወሓት ኮይኑ ቅድሚ 10 ዓመትን ትምረጽ ዝጠቆመ አቦይ ስብሓት ይነሩ ጌታቸው ምጥቋሙ ሓዝንታይ ከም ዝስምዖ ዝተሓተተ አቦይ ስብሓት ድሕሪ ሕልፈት ህይወት መለስ ዜናዊ ሕወሓት ካብ መሪሕ ውድብ ናብ ተራ ኣጋር ውድብያ ተቐይራ ኢሉ እታ ውድብ ኣፍ ዘይብላ ኮይና ኢሉ ብዕምቆት ምሕዳስ ዝብል ምንቅስቃስ እንትጅመር በረከት ስምዖን ሕወሓት ኣይትንክእዋ ክትፈርስ ኢሉ ነይሩ ኣብቲ ግዜ ዝተኻየደ ጉባኤ ተሳቲፈ ነይረ ንጌታቸውን
ዛዲግን ይፈልጦም ነይረየም በትእዋን ድማ ብዘይተለመደ መገዲ ንኽልቲኦም ሰባት በሓደ ግዜ ንማእከላዊ ኮሚቴ አባልነት ጠቂመ ጌታቸውን ዛዲግን ሓደ ጠቆም ስለዝተባልኩ ድማ ንጌታቸው ጠቂመ እዚ ምግባሬ ኣብቲ እዋን ትክክል ነይሩ ኣብቲ ግዜ ንጌታቸው ሓዊሱ ዝተመረጹ አባል ማእከላዊ ኮሚቴ ግን ሓሪሮም እዮም እቲ ጌጋ ኣብ ሕወሓት እምበር ኣብቲ ሙልቀ ሰባት ኣይነበረን ኣብ መሪሕነት ሕወሓት ዝኣተወ ሰብ ከም ወርቂ ተፈቲኑ ጸሪዩ ወጽእ ነይሩ እዚ ሓዚ የለን እዚ ፋብሪካ እዚ ብግዜ ሙቆትና ነከይ ስለዝመጸ እዩ ተፈጢሩ ውዑይ ቃልሲ እንተዝነብር ጌታቸውን ሰልጢኑ መወጸ ነይሩ ኢሉ ኣቦይ ስብሓት እቲ ስሕተት ኣብ ጌታቸው ዘይኮነስ ኣብ ሕወሓት ምዃኑ ይገሊጹ በዚ ድማ ንጌታቸው አባል ማእከላዊ ኮሚቴ ኮይኑ ክምረጽ ምጥቋሙ ከም ዘየናስሖ እዩ ተዛሪቦም ኣብዚ ክፋል እዚ ቃለ መጠየቅ ኣቦይ ስብሓት ተዛረቡ ግና ቦይን ተቆሪጹ ዝወጸ ሓሳብ ከም ዘሎ ካብ ምንጭታትና ዝረኸብናዮ ሓበሬታ ይመላኸት ጌታቸው ይኹን ዛዲግ ብሉጻት ምሁራት ምዃኖም ተረዲኡ ከም ዝጠቆሞም ዝገለጸሉ ሓሳብን ብተወሳኺ ድማ ድሕሪ መለስ ዜናዊ ናይ ሕወሓት አፍ ዝኾነ ጌታቸው ረዳ ምዃኑ ዝተዛረበሉ ዘረባ ተቆሪጹ ወጽዩ ጌታቸው ረዳ ብፍላይ ኣብ እዋን ኩናት ጽንተት ወሃብ ቃል ሕወሓት ኮይኑ በትግርኛ በአምሓርኛን እንግሊዝኛን ነታ ውድብ አፍ ኮይኑ ዋዩ ኣብ መስከረም 2018 ፍሉይ ሕታም መጽሔት ወይን ዝወጸ ቃለ መጠይቅ ኣቦይ ስብሓት ነጋ ኣብ ጉዳይ ጽምዶ ዝሃበሩ ኢተውን ብኤዲቶሪያል ትካል ተቆሪጹ ምውጹእ ምንጭታትና ገሊጾም እዮም ኣቦይ ስብሓት ኣብ ወሰናወሰን ከባቢታት ዝርከቡ ህዝብታት ትግራይን ኤርትራን ዘካይድዎ ርክብ ብዝብል ሽፋን ኣብ መንጎ ሕወሓትን መንግስቲ ኤርትራን ዝካየድ ርክብ ጠሚቱ ዝተዛረቦን በቲ መጽሔት ተቆሪጹ ዝቀረየ ሓሳብ ድማ ኣብ ጉዳይ ጽምዶ ዘለና ርእይቶ ምስ ኢሳያስ ተጻሚድካ ዝካየድ ቃልሲ ይቕበሎን ኢሳያስ ንባዕሉ ዓዱ ዘየዕረየ እዩ ናትና ጸገም ክዕረይ ይኽእልን ንሕወሓት እውን ክዕረይ ይኽእልን ጽምዶ ፍታሕ ከምጽእ ዝኽእል ኣይኮነን ንዜጋታት ኤርትራ ንናይ ባዕሉ ህዝቢ ዘይጠቐመ ንትግራይ ይጠቅምን መዋጾና እንተ ሓቲትካ ነገና ምስታ ፌደራላዊት ዲሞክራሲያዊት ሪፐብሊክ ኢትዮጵያ እዩ ክብል ምላሽ ሂቡ እዚ ሓሳብ ተቆሪጹ ምውጹእ ካብ ምንጭታትና ዝረኸብናዮ ሓበሬታ ይመላኸት ክቡራት ተኸታተልቲ ላንዳ ሪፖርት ኣቦይ ስብሓት ነጋ ምስ ልሳን ሕወሓት ወይን ፍሉይ ቃለ መጠይቅ ዘካይዶ በቲ ትካል ተቆሪጾም ዝወጹ ካብ ምንጭታትና ዝረኸብናዮም ሓበሬታ ጠሚቱን ኣቕሪብናልኩም ስለዝተኸታተልኩምና ነመስግን ላንዳ ሪፖርት ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ስድራ ላንዳ ሪፖርት ክትኾኑ ንዕድም